نۇرغۇن ئىنسانلار ھالا مەندىن، «سەن زادى قانداق ئادەم؟ سەن كىم؟» دېگەن سوئالنى سورايدۇ. بۇ سوئالنى سوراشقا سەۋەب بولاۋاتقان مەسىلىلەرنى سورىسام، دەيدىكى، «سەن يىللاردىن بېرى نۇرغۇنلىغان تۆھمەتلەرگە ئۇچرىغان. ھەتتا خىتاينىڭ بېسىمى بىلەن پۈتۈپ تۇرۇش ئورنىغا كىردىڭ. نۇرغۇنلىغان ئىقتىسادىي قىيىنچىلىق تارتتىڭ. بۇنچىۋالا جاپا تارتساڭ نېمە ھاجىتى؟ يەنە نېمە ئۈچۈن بۇ داۋانى داۋام قىلىسەن؟ ئۆزۈڭنىڭ ئىشىنى قىلساڭ بولمامدۇ؟» شۇ قېرىنداشلىرىمغا بەرگەن جاۋابىم، مەن بىر ئاشىق. ئاشىق ئاشىقىغا ئېرىشمەي تۇرۇپ، داۋاسىدىن ۋاز كەچمەيدۇ. مەن بىر ۋەتەن ئاشىقى. ۋەتىنىمگە ئېرىشمەي تۇرۇپ، بۇ داۋادىن ئەسلا ۋاز كەچمەيمەن. مېنىڭ بۇرۇن تارتقان جاپالىرىم، دەردلىرىم، تۆھمەتلىرىم مەن ئۈچۈن ھېچقانداق نەرسە ئەمەس. بەلكى ھەر بىر ماڭغان قەدىمىم ئۈچۈن ئاللا ماڭا بۇ ئەجىر بېرىدۇ. چۈنكى بۇ ئاشىقلىقنى سالغان، بۇ ئاتنى سالغان رەببىم بار. ئىنشائاللا، دۇنيادا ۋە ئاخىرەتتە بۇنىڭ مۇكاپاتىنى ئالىمەن. سەن ۋەتەنگە ئاشىق بولدۇڭمۇ؟ ۋەتەنگە ئاشىق بولمىغان مېنىڭ دەردىمنى چۈشەنمەيدۇ. سەن ۋەتەنگە ئاشىق بولدۇڭمۇ؟ دۇنيانىڭ نەقەدەر گۈزەل يەرلىرىگە كەت، ھەم كەتتىم. ئوتتۇرا ئاسىيا، دۇبەي، ياۋروپا، تۈركىيە، نۇرغۇن يەرنى ئايلاندىم. ئەمما يەنىلا ئاتۇشنىڭ تاشلىرىنى، قەشقەرنىڭكى ھېيتگاھلىرىنى، ھەتتا بەتبۇي پۇرايدىغان تۈمەن دەريالىرىنى، خوتەننىڭكى قۇملۇقلىرىنى ئەسلا ئۇنتۇيالمىدىم. دۇنيانىڭ نەرىگە بارسام، ۋەتىنىمنى سېغىندىم. ۋەتىنىمنىڭكى باشقا دۆلەتلەرگە يەتمەيدىغان يەرلىرى بولسىمۇ، مېنىڭ قەلبىمدە مېنىڭ ۋەتىنىم ھەممىدىن ئۈستۈن ئىدى. مەن ۋەتىنىمگە ئاشىق بولغانلىقىم ئۈچۈن، ۋەتىنىمگە ئېرىشمەي تۇرۇپ، ئەسلا بۇ داۋادىن ۋاز كەچمەيمەن. بۇ ئاشىقلىق، ئىنشائاللا، مېنى مۇستەقىللىقىمىزغا قەدەر سۆرەپ بارىدۇ. چۈنكى مەن بىر ئاشىق. ئاشىقنى ھېچكىم يولىدىن ياندۇرالمايدۇ. ھەم شۇنىڭ بىلەن بىرلىكتە، قېرىنداشلار، ھەزرىتى يۈسۈپ ئەلەيھىسسالام ئاشىق ئەمەس ۋاقتىدا يۈسۈپ ئەلەيھىسسالامغا زۇلەيخا ئاشىق ئىدى. زۇلەيخا ئاشىق ئىكەن، شۇ دەۋرنىڭ ئەڭ باي، ئەڭ گۈزەل ئايالى ئىدى. چۈنكى يۈسۈپنىڭ زۇلەيخاغا ھېچ كۆڭلى بولمىغانلىقى ئۈچۈن، شۇ باي ۋاقتىدا، گۈزەل ۋاقتىدا يۈسۈپ ئەلەيھىسسالام زۇلەيخانىڭ چىرايىغا قاراپمۇ قويمىدى. زۇلەيخا ئۆزىنى كۆزگە ئىلمىغان، ئۆزىگە پىسەنتمۇ قىلمىغان يۈسۈپ ئەلەيھىسسالامغا ئۇ قەدەر ئاشىق بولدىكى، ئۆزىنىڭكى نىيىتىگە ئېرىشەلمەي، ھەتتا يۈسۈپ ئەلەيھىسسالامنى زىندانغا سولىدى. بەلكى يالۋۇرۇپ ئالدىمغا كېلىپ قالا دېدى. يۈسۈپ ئەلەيھىسسالام زىنداندا ياتقان بولسىمۇ، يەنىلا زۇلەيخانىڭكى تەلىپىنى رەت قىلدى. كۈن ئۆتتى، ئاي ئۆتتى، يىل ئۆتتى. ئاللا يۈسۈپ ئەلەيھىسسالامنى زىنداندىن قۇتقۇزدى. يۈسۈپ ئەلەيھىسسالام مىسىرنىڭ ئەزىزى بولدى. ئۇ قەدەر باي، ئۇ قەدەر چىرايلىق زۇلەيخا بولسا، يۈسۈپ ئەلەيھىسسالامغا بولغان ئاشىقلىقىدىن ۋاز كەچمىدى. ئەمما زۇلەيخا يۈسۈپ ئەلەيھىسسالام يۈسۈپنىڭ ئەزىزى بولغان ۋاقتىدا، زۇلەيخا بولسا قېرىپ چۈرۈدى. يۈزلىرىنى قورۇق باستى. گۈزەل چىرايى قالمىدى. يۈسۈپ ئەلەيھىسسالامغا تولا يىغلاپ، ئىككى كۆزىدىن ئايرىلدى. ئەما بولدى. ھەتتا بىر نان تاپالمايدىغان، ئەتىگەن تارتسا كەچلىكى يوق، كەمبەغەل ھالەتكە كەلدى. شۇ ھالەتتە تۇرۇپمۇ يەنە زۇلەيخا يۈسۈپكە ئاشىقلىقىدىن ۋاز كەچمىدى. نېمە بولدى، قېرىنداشلار؟ ئاي ئۆتتى، كۈن ئۆتتى. مىسىرنىڭ ئەزىزى بولغان يۈسۈپ ئەلەيھىسسالامغا ئاللا شۇ قەدەر ئوتنى سالدىكى، يۈسۈپ ئەلەيھىسسالام ئىككى كۆزى كۆرمەيدىغان، يۈزلىرى قورۇلۇپ كەتكەن، چىرايىدىن كەتكەن، كەمبەغەل، چىرايىدىن، قىياپەتلىرىدىن توپا يېغىپ تۇرىدىغان زۇلەيخاغا ئاشىق بولدى. ئەمما زۇلەيخاغا ئاللا تائالا ئىككى كۆزىنى قايتۇرۇپ بەردى. ياشلىقىنى قايتۇرۇپ بەردى. زۇلەيخا يۈسۈپ ئەلەيھىسسالامنىڭكى ئاشىقلىقىنى رەت قىلدى. دېدىكى زۇلەيخا، مەن پەقەت بىر ئاللاھقىلا ئاشىق. ئۆزىنى ئىبادەتكە ئاتىدى. يۈسۈپ ئەلەيھىسسالامدىن ئۆزىنى قاچۇردى. ئەمما يۈسۈپ ئەلەيھىسسالام زۇلەيخاغا ئۇ قەدەر ئاشىق بولدىكى، گۈزەللىكىدە، بايلىقىدا ئاشىق بولمىغان يۈسۈپ زۇلەيخانىڭ ئەڭ خېرى ياشانغان، ئەڭ كەمبەغەل ۋاقتىدا ئاشىق بولدى. ئاللا خالىسا، مەن چوقۇم زۇلەيخا بىلەن ئۆيلىنىمەن دېدى. ئاللاھتىن تىلىدى. قەلبلەرنىڭ ساھىبى ئاللا، قېرىنداشلار. ئاللا ئوت سالمىسا، ھېچكىم ھېچكىمگە ئاشىق بولالمايدۇ. زۇلەيخامۇ ھەم يۈسۈپ ئەلەيھىسسالامغا ئاخىرىدا ئاشىق بولدى. ئاللا ئىككى ئاشىقنى مۇرادىغا يەتكۈزدى. بىر-بىرىنىڭ ھالالى بولدى. ئىككى تەرەپ بىر-بىرىگە ئاشىق بولغان ۋاقتىدا، مانا بۇ ئاشىقلىقنىڭ نەقەدەر گۈزەللىكىنى ھېس قىلالايسىز. كەمىنە ئاللاھنىڭ ياردىمى بىلەن مانا مۇشۇ ئاشىقلىقنىڭكى تەمىنى تېتىدۇق. ھەم يۈسۈپ، زۇلەيخا بىر-بىرىگە ئېرىشكەنگە ئوخشاش، مەنمۇ ئۆزۈمنىڭ ئاشىقىغا ئېرىشتىم، ئاللاھنىڭ ياردىمى بىلەن. بۇ ئېرىشىش ئۈچۈن نۇرغۇن جاپالار بولدى، مۇشەققەتلەر بولدى. سۆيۈملۈك قېرىنداشلىرىمىز، ھەتتا گۈزەل ئەۋلادلىرىمىز بولدى. ئاشىقلىق ئۇ قەدەر گۈزەل. بۇنى ياشىغان بىلەر، ياشىغان نېمىنى بىلەر. سەن بىرگە ئاشىق بولدۇڭمۇ؟ ئۇنىڭ گۈزەللىكىدىن، ئۇنىڭ ياخشىلىقىدىنمۇ، ھەتتا ئۇنىڭ خاتالىرىنىمۇ سۆيىسەن. سەن ئۇنىڭ خاتالىرىنى سۆيەلىگەن ۋاقتىڭدا، سەن ھەقىقىي ئاشىق بولالايسەن. خۇددى يۈسۈپ بىلەن زۇلەيخاغا ئوخشاش. زۇلەيخانىڭكى گۈزەل ۋاقتىدا، باي ۋاقتىدا، مىسىرنىڭكى ئەڭ يۈكسەك ماقامىدىكى ئايال ۋاقتىدا ياخشى كۆرمىگەن يۈسۈپ ئەلەيھىسسالام زۇلەيخانىڭكى چىرايىدىن، ئىقتىسادىدىن ئايرىلغان ۋاقتىدا ئاشىق بولدى. سەن بىرگە ئاشىق بولدۇڭمۇ، ئاشىقىڭ ساڭا يامانلىق قىلسىمۇ، سېنىڭ ئارقىڭدىن مىڭلىغان سۆز قىلسىمۇ، سەن ئۇنىڭغا يېقىنلاشقانسېرى سەندىن يىراقلاشسىمۇ، ھەتتاكى كۈنلەرنىڭ بىرى كېلىپ ساڭا پىچاق تىقىپ سېنى ئۆلتۈرىمەن دېسىمۇ، سەن ئۇنىڭ كۆزىگە قاراپ تۇرۇپ، ئاخىرقى تىنىقىمدا ئاشىقىمنىڭ سىماسىنى كۆردۈم دەپ، لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللا شاھادەت بىلەن دۇنيادىن كېتەلىسەڭ، سەن ھەقىقەتەن ئۇنىڭغا ئاشىق بولغان بولىسەن. جانانىڭ، سۆيگۈنۈڭ، يايرىڭ، ھالالىڭ سېنىڭ قەلبىڭنى ئاغرىتسىمۇ، سېنى تىللىسىمۇ، ئازارلىسىمۇ، سەن يەنىلا ئۇنى ئاللا ئۈچۈن ياخشى كۆرەلىسەڭ، سەن ئۇنىڭغا ھەقىقىي ئاللا يولىدا ئاشىق بولغان بولىسەن. ھەر كەس ياخشىلىق قىلغانغا، گۈزەل بولغانغا، باي بولغانغا ئاشىق بولالايدۇ. ئەمما يامانلىق قىلسىمۇ، سېنىڭ كۆڭلۈڭنى چۈشەنمىسىمۇ، قەلبىڭنى ئۈزسىمۇ، گېپىڭنى ئاڭلىمىسىمۇ، يەنە سېنىڭ قەلبىڭدىكى ئۇنىڭغا بولغان مۇھەببەت ئۆزگەرمىسە، سەن ئۇنىڭغا ھەقىقىي ئاشىق بولغان بولىسەن. تەبىئىيكى، گۈزەل كۈنلەردە، ياخشى كۈنلەردە ھەر قانداق ئەر-ئايال بىللە بولالايدۇ. ئەمما ئاشىقلار جاپادا، مۇشەققەتتە، ئاغرىقلاردا، ئىمتىھان-سىناقلاردا بىللە بولالايدۇ. سېنىڭ ئاشىقىڭنىڭكى ئىككى كۆزىدىن ئايرىلسا، كۆزىگە سۆيەلىسەڭ، پۇتىدىن ئايرىلسا، پۇتىغا سۆيەلىسەڭ، چىرايىدىن كەتسە، يۈزلىرى كۆيۈپ كەتسە، كۆيگەن يۈزىگە سۆيەلىسەڭ، سەن ھەقىقەتەن ھالالىڭنىڭ ئاشىقى بولىسەن. ئەمما لېكىن شۇ ئاشىقىڭ يۈزى كۆيگەن ۋاقتىدا، پۇتلىرى سۇنغان ۋاقتىدا، كۆزىدىن ئايرىلغان ۋاقتىدا، بېشىڭغا مۇسىبەت كەلگەندە سەن ئۇنى تاشلاپ كەتسەڭ، سەن نە ئاشىقسەن، نە سەن ئۇ مۇھەببەتنىڭكى نانكورىسەن. ئىھانەت قىلغۇچى ۋە ئائىلىنىڭ بۇزغۇنچىسى. ئەي ئاشىق بولغان ئايال ياكى ئاشىق بولغان ئەر! ئاللا يولىدا ھالال بولغانلار، بىر-بىرىڭلارنى قىيىن كۈندە تاشلاپ كەتكەن بولساڭلار، يايرىڭلارنىڭ يېنىغا كېلىڭلار. ئوماق ئەۋلادلىرىڭلارنى يېتىم قىلماڭلار. گۈزەل ئائىلەڭلارنى بۇزماڭلار. ئاللا يولىدا بىر-بىرىڭلارنى ياخشى كۆرەلمىگەن بولساڭلار، بۇنىڭدىن كېيىن ياخشى كۆرۈڭلار. سىلەر ئاللا يولىدا بىر-بىرىڭلارنى ياخشى كۆرسەڭلار، ئائىلەڭلارنى مىڭ قىيىن كۈندە بۇزمايسىلەر. مىڭ يامان كۈندە بۇزمايسىلەر. ئېرىم ئۆزگىرىپ كەتتى، ئايالىم ئۆزگىرىپ كەتتى ياكى ئېرىم يامانلىشىپ كەتتى، ئايالىم يامانلىشىپ كەتتى دېمەيسىلەر. ياخشى كۆرۈش، ئاللا يولىدا سۆيۈش، قارشى تەرەپ ئۆزگىرىپ كەتسىمۇ، ئۆزگىرەلمىگەن ۋاقتىڭدا، قارشى تەرەپنىڭ بېشىغا مۇسىبەت كەلگەن ۋاقتىدا يېنىدا بولالىغان ۋاقتىڭدا، قارشى تەرەپ ئۆلۈم ساكاراتنىڭ يېنىدىكى ۋاقتىدا، شۇ ساكاراتتا بىللە ئۆلۈش ئۈچۈن، بىللە ياشاش ئۈچۈن يېنىدا بولالىغان ۋاقتىڭدا، سەن ھەقىقىي ئاللا يولىدىكى ئاشىقلارسەن. ئاشىقلارغا سالام بولسۇن.